مري شير خان چانڊيي کي قسم آ خدا جو مل ڪونه آيا، سويل ئي اچي ويٺو، جفا ڪشو آء پهتو هوس، مونکي 4000 ڪڍي ڏنئي ته هي پهلوانن جو بل تنهنجو. قسم آ ري شير خان چانڊيي لاء تاڙي لڳي، تاڙي لڳي ڀرپور، رجب مڙوئي هٿ ڀڄيا پهلوان، ڀلي جوڙي آ ميدان تي، ڊاڪٽر منظور بروهي ۽ پهلوان عاصم مگسي ضلعو سجاول. ضلعو ٺٽو ڳوٺ ور اشاعتي ڊاڪٽر خانداني پهلوان ئي تون به انعام ڏيو گلاب بلوچ کي نديم ملاح کي غلام نبي شيدي کي دوست قدر پيا ڪن. منظور پراڻو آ توکان به اڳيان وڙهڻ لاء خيال ڪج ها خيال ڪج هوشيار شاگرد وارا اسم منسي واه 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 هاڻ ڏسو ڇا ٿو ٿئي واه اسم منسي وارو ڪيو ڊاڪٽر بچي ويو مٿان ڏياڻي جي ڪوشش مٿان جاٺو لڳو پيو آ ڊاڪٽر پراڻو آ خيال ڪج اسم منسي الله خير ڪج منهنجي ڇوري جو واه واه هڻ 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 واه کڻ پنهنجي ڀاء کي رلي ۾ تاڙي لڳي ڊاڪٽر منظور الله واه ڊاڪٽر واه لا اله الا الله. سمجهڻ سخت مقابلو آ. ڪلمو پڙهان ته ڪافر ٿيان، ڪلمو ڀري ڪير، جيڏانهن راهه رسول جي، تيڏانهن نه ڀريان پير، تن سان منهنجو وير، جيڪي پڇائين پيغمبر جو. سخت مقابلو آ. رئيس شير خان چانڊيو ان بيتن کي سمجهي ٿو. سخت مقابلو پهلوان. واه آ مگسي ڇڏائي ڇڏائي ڊاڪٽر بچ ڊاڪٽر تاڙي. هيڏا ڊاڪٽر منظور بروهي بل لاء 2200 هن جوڙي تي ملوسو ڀلي جوڙي ڊاڪٽر منظور ڊاڪٽر منظور کي رزاق ملاح سمجهائڻ لاء هوشيار هجي عاصم منسي. اهڙو محمد چانڊيو ٿورو ڳائيندو ساڏا ملوسو سائين رزاق شاھ بادشاھ ملاکڙي موجود آ سهڻو سيد سائين رزاق شاھ بادشاھ هيڏا ملوسو هوشيار واه ڊاڪٽر واه واه ڙي ڊاڪٽر واه بل کڻي ويو ڊاڪٽر.